الله وڌائيندي وڻ. بس خوش هج، آباد هج. مان مسڪين غريب جي صدا ٻڌائي. يقين ڪري نه مان وٽ ڪجهه به ڪونه هيو. نه روزگار نه ڪاروبار. ويلو کائيندو هوم، ويلو ويندو هوم، ٽڪيون وٺي کائيندو هوم. ڪڏهن ڪنهن جي ڪڪڙ چورايان، ڪڏهن ڪنهن جو تئو چورائي وڃان، ايتري قدر جو واش روم جا بدنا به مان چورايا. ايڏو مان بک تي هيم، پر تنهنجي مهرباني وڻ جو تو منهنجي صدا ٻڌي، اڄ مون وٽ هر گنج آ. يقين ڪري بس مان کي معنيٰ دلي شوق هيو مون کي پاڻ کي، پر توکان ٿوري مسٽيڪ ٿي وئي، پر شڪر آ پوء به مليو ته سهيون نه. مان توکي چيو مون کي لال ڪار ڏجانء، پر تو مون کي لال ڪار ڏئي ڇڏي. وڏي مهرباني. بس هاڻي ته سڄي ڳوٺ ۾، سڄي محلي ۾، يارن ۾، دوستن ۾، جاٿي ڪاٿي منهنجي عزت آ بابا. کيري کي ڪار، جنهن به شهر ۾ گذران ٿو، اڳي کڙتل اسڪوٽر هوندي هئي، هاڻي ڪار تي گهمان ٿو، ماڻهو چون ٿا واهه کيرا تنهنجي ڪار. آهي ته ڪير نه ڪنهن سان ڳالهائيندو. ڪير آ؟ هي چريو آ يا فقير آ هن وڻ ۾؟ دماغ خراب ٿي آهستي ڳالهاء. وڻ ۾ فقير؟ هن وڻ ۾ فقير رهن ٿا. ها. جيڪا دل جي اميد اٿي نه. ها. هتي کڻي اچ. دعا گهر. ها. صبح جو اچي ڏسندين اها شيء توکي ملندي. هڪ رات ۾ ملي ٿي. پوتل فقير آهن نه. تو مان ڳڻ پڙهيل ڄٽ جاهل ٿورئي ني جا ٻيا جيڪي ٺڳي ٺوڙي فقير ڪن ٿا، ڪو تعويذ ڏي ٿو ڪو ڪيئن ڪو. هاڻي ته گورنمينٽ به انهن تي بين هنيو آ. ها. جيڪو ٺڳي ٺوڙي تعويذ ڪري، جيڪو معنيٰ ائين ڪوڙا علم ڪري، تعويذ ڪري، دعا ڌاڳو ڦيڻو جيڪو ڏي نه ان تي گورنمينٽ به ڏنڊ هنيو آ. پر هي پوتل فقير. هن جي مشهور ڳالهه منهنجي اکين ڏٺي. ها. مان وٽ اڳي ڇا هيو؟ گرڙي اسڪوٽر هوندي. ها. او ڏس. ڳاڙهي ڪار. اها تنهنجي آ؟ اها منهنجي هي چاٻي يقين نٿو اچئي. قسم ٿي. خدا جو قسم آ منهنجي آ هي چاٻي. مان هن وڻ کي چيو مون کي لال ڪنوار ڏي. ها. ڇا ڪنوار؟ ڪنوار. پوء منهنجي جذبات ۾ هن ڪار سمجهيو. ڪنوار جي جڳهه تي ڪار سمجهي ويو. هي ڏس هي ڪار. ها ان جو رنگ به ڳاڙهو آ. فقيرن معنيٰ ٿوري مسٽيڪ ٿي اٿي. فقيرن جي مهرباني. هاڻي هيڏي مان تي تون ٿوري مهرباني. مان جي پهرين ڇو ٿو پئي گنهگار نه ڪر ويڙهه کان گهر جيڪو گناهه. مان کي طريقو ڏس نه مان کي طريقو ڏس نه مان پاڻ خدا جو مان ڪنگال ٿي ويو آهيان ڪا شيء ڪونهي گهر واري شام جو به بجا ڏي ٿي صبح جو به بجا ڏي ٿي ته وڃي ڪماء وڃان ٿو ڪم تي ڪم نٿو لڳي 10 رپيا کيسي ۾ ناهن ڪو ڏس مان کي طريقو ڏس ڪيئن هي. اها ڳالهه آهي اسان جي سنڌ پاڪستان ۾ مهنگائي، بيروزگاري، نه نوڪريون ملن، هر شيء مهنگائي، کير، گيس، بجلي، سبزيون، مرغيون، گوشت، مهنگائي، غريب ماڻهو ويلو ڪمائي ويلو کائي پورائي ناهي. ڀئي ان شيء کي ڌوڙ وجهه مان کي هي طريقو سمجهاء ته هي ڪيئن راضي ٿيندو هاڻي مان کي خبر ناهي نه. هي فقير ٿي کائڻ پيئڻ تي کلندو. کائڻ پيئڻ معنيٰ تي وڻ. جيترو هي وڻ ٿرئي کائيندو هن ۾ فقير رهندا ڄٽ. ها. هن کي سمبوسا پڪوڙا آڻي ڏي. ها. کير، ڏهي يا پنهنجو بوتل يا جوس يا ڪو فروٽ يا ڪا مٺائي. ها. مطلب جيڪا به کائڻ پيئڻ جي شيء آهي نه وڻ جي پاڙ هيٺون رکي وڃ. ها. صدا ڪري وڃ. صبح جو اچ توکي هر شيء هتي ملندي اهو ئي طور طريقو اٿئي. ها. ها. يار مهرباني وڏي تنهنجي مهرباني. وڏي فقير سائين مهرباني فقير الله وڌائيندي فقير سائين. مان وڃان ڪا شيء وٺي اچان هاڻي ائين خالي مانجي نه ٻڌندو مان هاڻي هاڻي وڃان ٿو وڃي ڪري وٺي اچان ٿو پيو ڇڏ چانهه پيئڻ کي نه ويندم هوٽل تي جيڪو 200 روپيا پيا آهن اهي فروٽ وٺي اچي ڪري رکان ٿو تنهنجي پاڙ ۾ بس 5 منٽ مان کي ڇڙو فقير ڇڏ. السلام عليڪم. ها فقير جيڪو منهنجي وصيت هي زيتون هي گجران هي نارنگيون سڀ شيء تنهنجي اڳيان رکيو آهي مانجو هڪڙو عرض ٿي الله کي من جي ٻين جي ٻڌين ٿو نه مانجي به ائين ٻڌجئين. مان کي ڪار نه ڏي ڪنوار به نه ڏي آهي هڪ نڀاڳي مانجي نرڙ ۾ لڳل بس مان هي ٻانهن وڌائين ٿو. مان کي روڪ رقم ڏي، ڪو سون ڏي، ڪو اهو ڏي ته جيئن وڃي مائي جو وات بند ڪيان، وڃي هين تختيون اڇليانس. رات گهڻي مان گهر نه ويندم، صبح سوير اچان هتي مان کي ڏي جي مان کنيون گهر پوء وڃان. جيئن وڃي داٻو ڪيان، روز پادر بجا کائيندو آن. فقير سائين هيڏي هٿ ٻڌائين ٿو، ٻيلي هيڏي ته هي پٽڪو ميڙ ٿي، مان جي ٻڌجئين. سدا روڪ رقم ڏي، ڪو سون ڏي. ڪار به هلائڻ نه ايندي آهي، اسڪوٽر به هلائڻ نه ايندو آهي، ساري زندگي گڏا گاڏو هلايو اٿم، اهو ئي مري ويو. بس مان جي ٻڌجئين. ايڏي ٻانهن ڏي تڪ، هي پروٽ قبول ٿئي، مان هلان ٿو. فقير سائين بس مانجي اها صدا پوري ڪجانء، مان هاڻي هلانء ٿو. پوري ڪجانء سدا صبح سوير ايندومانء. اوهي ڏس ڏس رکي ويو ٿي لعنت. واهه ڳالهه ڪئي يار واقعي. مان ڏنامانس ٻول. ها. مان چيو هر شيء بابا هن وڻ ۾ ٿي. نه ڪر. هتي فقير رهن ٿا جيڪا شيء گهرندي ملندئي. مان چيو مان کي ڪار ملي ڪنوار گهري ٻول سول ڏنامانس لعنت هتان جيئن گذريو مان کي چيائين. چيائين ڇا هي وڻ کي تون هي پوڄا ٿو ڪرين هي وڻ کان گهرين ٿو. مان چيو هن ۾ فقير ٿي. کائڻ پيئڻ تي کلتا ٿي مان چيو فروٽ ڏئي وڃين سبزي يا مٺايون ٻٺايون هي رکي اٿي. اسان کي به بک لڳي هاڻي وڻن ڪڏهن ڪنهن کي ڪجهه ڏنو. اهڙا بيوقوف هوندا ته ٺڳ بک مردا. بابا فقير ڪنهن کي چوندا آهن اسان کي فروٽ کارايو اسان کي ڪيلا کارايو اسان کي مٺائي کارايو هو الله وارن کي الله کارائي ٿو هو وري ڄٽ سمجهي ئي نه پيو عياشي ڪر پٽ کاء مان سان هوندي اهڙا مزا هوندا هيا. هو يار واهه ڇا ته مزو آ گجر ۾. هونء به اسان جا جيڪي سنڌي ماروئڙا آهن نه ٿورڙا اٻوجهه ٿي. اٻوجهه آهن ها. ٿوري گهڻي ڳالهه ڪرين بابا هن سر مون هي مليو هن ڀتر مون هي مليو هن پٿر مون هي مليو. يقين ڪندا ته هر شيء هتي آ پر هر شيء جو مالڪ الله آ. الله الله. الله ڏيڻ وارو آ. ڪنهن وڻ تي ڪنهن پٿر تي ڪنهن تي يقين ناهي بابا الله الله. الله ٻڌو صبح مائي جا اهي ميڻا جيڪي آهن اهي سڀ ويندا. اڙي مان ته بيوقوف آهيان يار. پيٽ چوندا آهن نڪ کان هيٺ آ. مان وري فقير سان بيماني ڪري هڪ نارنگي ڪڍي کيسي ۾ وڌي آ کاوان. توبه توبه وڃي رکي اچان يار. هاڻي هن نارنگي ۾ منهنجو ڪو ڍؤ ته نه ٿيندو ائين نه هڪ نارنگي جي ڪري ڪاوڙي وڃي. هنن کي ته ان جو اکيون نه سڀ خبر پوندي آ با فقيرن کي. وڃي رکي ٿو اچان. تازو ڀرون تازو لعنتي رو تازو. اڙي هيڏي وو ٿلها مڇو اها ڇا جي بيماني آ ها؟ بيماني؟ هي چئي پيو ته هي وڻ فقير آ سڀ شيء هي کائيندو آ مان هي رکي هتي ويو هان تون ڪاڏي هيڏي ها؟ معنيٰ هي اسان کي بيوقوف ڪرڻ ۾ نه توهان ڪو طريقو آ اهو ها؟ شڪي نٿا ٿيو ٻڏي نٿا مرو لغلعنت اٿو ان کائڻ کان پوء وڃي شهر ۾ پني کائو نه. پوء وڻ جا اسان فقير آهيون نه ٻئي. وڻ جا وري توهان فقير آهيو. اٿو هتون هلو. اڙي ناراض ٿي ويندين. ها ناراض ٿي مان کي خبر آهي وڻ سڀ ڪجهه ڏيندو آهي ائين نه. پنج آهن اسان جي منهن ۾ جو اسان توهان جهڙن جي ڳالهين تي يقين ڪري اچي وڻن جي پيرن تي جهڪندا آهيون وڻن کي ٻانهن ٻڌندا آهيون وڻن جي پوڄا ڪندا آهيون. اصل ۾ اسان کي لڳي بک چيوسين هاڻي ڇا ڪيون ڪنهن کي ڦاسايون ٽل ڪري هاڻي وڻن ڪنهن کي ڪجهه ڪجهه ڏنو. هر شيء جو مالڪ خالق منهنجو رب. الله ها پر توهان جهڙا جيڪي نه اسان جهڙن کي. تو جهڙن کي بيوقوف اسان ڪيوسين نه هاڻي ڏي ته کائون اسان. نه ڏيندومانء هاڻي. سوال ئي پيدا نه اٿ هل پري ٿي. بيمان وڙا بيمان ٻڏي نٿا مر باڊي ڏسو قد ڏسو پنهنجو لک جي لعنت اٿ شڪي نٿا ٿيو ائين چئو هلو هوٽل تي توهان کي مان ماني کارايان. ايڏو سخي آ تون ماني کارايان. نه سخي نه آهيان باقي مان ائين. ٽڪر نه ڏيندا هڪڙي ڏينهن توهان جي ڪتو ماني کڻي ويو. شهر تائين تون ڪڍ وئين ته. ڪڍ ويم. اڙي ڪتي کي نه ڏيان ان جي جاء تي توکي ته ڏيان آهي نه. اهو ڪتي جو ڀاڱو جيڪو رکيل هجي اهو توهان ٻنهين کي کارايان آهي. ڏند ڏسين. رزق کائون ها ڇا آهي؟ توکي چيائين تون جلدي کائي وٺ اچ ڪهڙو نڀاڳو. مان کي ڪهڙي خبر ايندو. هل وري ٻيو ڪو وڻ ڏسون ٿا هلي. نه وري ٻي شيء ڏسون ٿا. وڻ کي ڪٽ. اوڪي. اوڪي واه واه.